ታሪኽ ህይወት ተውራሪ መሐመድ ሓጎስ አበራ እቲ ልኡል ሉሉይ ሃዋርያ ምዕባለ 1967 ጸሓፊ በእምነቱ ተስፋይ አንባቢ ያሲን ዑመር ኻሊቅጫ زخرتات دكتور كمال دكتور كمال عب 1944 بسمرة تولدو كاب دك فتورار محمد حقوس بفلاي كادك تبعتيو حساس لدتيو كاب دك انستيو دما سلستنا اشتع حوات ويزرو ملكو المرحومة ويزرو زبيدة ويزرو زينب كابو بعد ما زنا أساند دكتور كمال تمرتو تلما بيت تمرت مدبر بدحريو عب كامبون انجالي انكت سيلو عم جمرتاش عنشا عتم ايتن سوسان شدشتن ندعلواي تمرتنا بقبت خيدو كابو بمجرشتا ورحة حساس عنشا عتم ايتن سوسان شوعابتن عامة مريض بدحريت عرفتو بونا بس مراد حرم مملاسو عب السعبة عامتات مدبو خيرونا بإيطاليا كم هركدا عب إيطاليا بعود حكمنا تماهرو أورها 1976 مسك بروفيسور كارلا تمريو نحمس عامتات أمويا حكمنا نحكم سنن دحر مقلقال لومي تروتينيا خوينو بروجيا مسبعال تبيتو بروفيسور كارلان كل تدقو داودن عمرن ينبرال أب حيالو محبراو نتفتات قبر السنين عم مسجدن ناي كتما بروجيا أب كالق تكالن يواسا كمون أما عالت جبرت جرمن زعم السلور نهزبن مأكابن متحقاقفن أبز سرحن زودبون عقات أميتات تكالن بجنزبن مخرن قلوباتون يتحقاقزن ينطفن زخريف توراري بغالو أنا عدلنيا أبوي أبي عبيتو وتهم كانوا أدك عبيتا حواتين حتين عبيهم فمريعهم حدر أبزفري اللقوان أنا بغربا مسوبي تريفة كافقرو حاليو لبونان تمكرون زيادة غست مغركي إليه أنا أبنو أسي نبوي بغربا إلا أخوني التحقاقو زونيا نعابنت معالتا وخل التقيزي التعتم غازي الطاير ثرابط اليان نمقزع نعين نعباي حافتين كريجان يلغنانير عبون تمرتو بقانقوا طليان سنزنبره قانقوا طليان ينببني صحف منبارو يذكر قالوا قانقوات كم عرف تقرون يملخي كم لمود ابجبو عنت نشتو مزقاب نوت بوك نيرات زخونه زغز انزوتون قال نغرات بقصالي مزغبن لا نيرو كل مزاقبتي صرحو بطليان صحيفو يحزو خمس نبره يذكر ولنا حواتنا حاتن صبق فقرن سنيتن يرنا بتوم زعبي حواتي كب دكتور ياسين اتو محمد صالح افوكادو نور حسين اتو عبد النبي الكوال انا حاتين دك نستيو هلوات حجيا نوريا حجيا رقيا ابابا حجيا خديجه حجيا ملكون حجيا زينبن المرحومه حجيا زبيدان ربي يرحم الله قدمن لو من زنبرنا عن فقرن حاليتون بنافقو تذكروي اتسدرا سدرا بيتاو فقرن متحلاين اب جزان دافتورار محمد تراي كيتوسنه عملا زرئي وي بيتسب ازماج هبران كلهم مغربن ولدتاتن سفيحون اتصبيقون حيلون تريرون بقصالخ معبلن يرال ازدما كاب ولدنا بزورسنا وتعبابي علمدني از فقر زي خابانا حليفو نابدكنا دكنا سجيرو مرعي دما باهيب لنن يغرأن أنا كابنو أسي وحي كابنو إسنتين بوي بغربا عب سرح مدحنن مأكاف كراي غزان كالئني حقوزون يرى مزوار مكينات ماهيري عب اسمران عم قشاتاتن حاليفة يبات آتصحون يرى نايتا أوبيل مكينو فلي مرحي مكيناتو عثمان المرحوم زبهال سرحتين يرول حاليفو قنا بوين عايز أوعو ناف قلبو تاخب صحو ولا مقشانا من دفراب عليك وزدو يحبرنن يرو أنا نتنا على لنا نخدوز نبرنا وعزو بدستا ذكرو كاب علالو
ብዙሕ ተማሂረ ኣብ ሽምግልና ኣውቃፍ ምምዕዳርን መደባትን ወፃኢታት መዝጊር ናይ ከባቢኡን ንልዕሊ 40 ዓመታት ኣገልግል እዩ። ምስ ዓረፈ ሽማግላታት ዓድን ወዱ ዶክተር ያሲን ኣልመርሑም ንኽትክኦን ቦቱኡ ክሰርሕን ሓቲቶሞ ተቐቢሉ ቐፂልዎ እዩ። ብተወሳኺ ኣብ ናይ ዓዲ ሽማግለታት ኩዶ ፈላሲ ኣባልን ሓደ ካብ መራሕትን እዩ ነይሩ። ንሱን ኣሕዋቱን ኣብ ብዙሕ ማሕበራውን ህዝባውን መደባት ይኣትዉ ነይሮም። ንኣብነት ሓዉ ብላታ ዑስባን ኣበራ ኣብ ናይ ጋንታ ኩዕሶ እግሪ ሰራዕ መንደፈራ ናይ ክብሪ ኣቦ ወንበርን ካልእን ኮይኑ ይሰርሕ ምንባሩ ይዝከሩ። ኣብ ሽምግልና ናይ ዝተባእሱን ካልእ ሽግራት ሰባትን ስድራ ቤታትን ብብዝሒ ይካፈል ነይሩን። ኣብ መርዓን ቀብርን ናይ ስድራ ቤታት ሓዘን ብምኻድ መኪና ዘዊረ ኣብቲ ተመክሮ ክሳተፍ ዕድል ረኺበን ብዙሕ ተማሂረን። ንኣብነት ኣብ ቀብሪ ናይ ራስ ተሰማ ናብ ዓዶም ማዕረባ ብምኻድ ኣብኡ ተሳቲፍና። ኣብቲ ቀብሪ ንዝረኽቦ ዝነበረ ኣውሮ መልቀስ ኣቦይ ተገዲሱ ክሰምዖን ክርድኦን ሓቢርኒ። ገለ ካብቲ ግጥምታት እውን ቁርቢ ይዝክር እየ። ኣብ ግዜ ንእስነትና ኣብ ስድራ ቤትና ኣብ ርእሲ ኣካዳማዊ ትምህርቲ ኣብ ዝተፈላለዩ ናይ መንእስያት ንጥፈታት ንሳተፍ ነርና ኢላ። ንኣብነት ምዕባይ ሓወይ ዶክተር ያሲን ኣብ ስፖርትን ኣብ ጋንታ ኩዕሶ እግርን ይፃወት ነይሩ። ኣነ ድማ ኣብ ማሕበራት ሙዚቃን ድራማን እካፈል ነይረ። ኣብ ፈለማ 1965 ዓመተ ምህረት ንላዕለዋይ ትምህርቲ ናብ ካይሮ ቅድሚ ብብጋሰይ ምስ ማሕበራት ቲያትር ሃገራዊ ልምዲ ወይ ሮኬት ባንዲ ነጥፍ ነይረ። እዛ ማሕበር ብስነ ጥበበኛታት ኣቶ ገብሪ ህይወት ቀላታን ሓዉ ተስፋ ሚካኤል ቀለታን ካልኦትን ክልተ ሙዚቀኛታት ዝተመስረተት ኮይና እቶም ቀዳሞት ኣባላት ኣቶ ዑስማን ዓብዱረሒምን ኣቶ ተኽለ ተስፋ ዝገን ካልኦት ነበሩ። ኣነ ድማ ምስ ብፆተይ ነብስየር ግራዝማች መሐመድ ድዕድዕያ ከም ኣባል ምስ ኣቶም ምሰርሕ ነይረ። ናተይ ኣበርክቶ ኣብ መድረኽ ብሙዚቃ ወይ ደርፊ ዘይኮነስ ብድሕሪ መጋረጃ ኣብ ዝካየድ ምምሕዳር ወይ ምክያድ ማሕበር እዩ ነይሩ። ኣነ ከም ተሓዚ ገንዘብ ኣካየድን ኮይነ ይነጥፍ ነይረ። ካብቶም ምስ ኣቦይ ቅርበት ዝነበሮም ብዙሓት ሓደ ፍተውራር ሃይለ ምስሌነ ኩዶ ፈላሲ ናይ ቀረባ ዓርኩ ነይሮም። ጽቡቕ ፍቕርን ዕውነትን ነይርዎ። ኣስመራ ክመፁን ከለዉ ካብ ፍቕርን ርክቦምን ዝተለዓለ ብገዛና ይኣትውን ይዕርፉን ነይሮም። ምስኡ ብዙሕ ክዕልሉ ይዝከረኒ። ኣቦይ ኣብ ብዙሕ ናይ ፖለቲካ ማሕበራዊ ጉዳያት ብቐጻሊ ይሳተፍ ነይሩ። ኣባል ማሕበር ፍቕሪ ሃገርን ኣባል ኣራቢጣን ኮይኑ ሰሪዕ ኣብ ውድድር ባይቶ ፓርላማ እውን ተሳቲፉ ነይሩ። እርክነቱ ምስ ሼኽ ዓብድልቃድር ከቢረ እውን ኣጸቢቐ እዝክሮ። ኣብቲ ሼኽ ከቢረ ዝተኸትለሉ ምሸት እውን ኣነ ምስ ኣቦይ ኣብቲ ከባቢ ገዛና ሆቴል ዝነበርናሉ ኣጸቢቐ ይዝክሮ። ብሓፈሻ ወለድና ኩሎም ኣቦይን ኣሕዋቱን ኣብ ኩሉ መዳያት ህይወት ሕብረተሰብ ንግድን ዋኒንን ስራሕ መንግስቲ ወይ ካልእ ሞያ ኣብ ልዕል ጻዕሪ ይሳተፉ ነይሮም። ከምኡውን ኣብ ፖለቲካ መንፈሳዊ ነገራት ከም መስጊድን ኣውቃፍን ግብረ ሰናይ ናይ ዓድን ሽማግለን ናይ ከተማ ሽማግለን ናይ ከባቢ ውርያትን ኣብ ግዜ ሓዘን ወይ ቀብሪ ኣብ ግዜ መርዓን ካልእን ዋላ ሙዚቃ ስፖርት ዝኣመሰሉ ንጡፍ ታራ ይፃወቱን ዝከኣሎም ይተሓጋገዙን ነይሮም። እዚ ድማ ንዓይን ንኹሎም ኣሕዋተይን ንደቅናን ደቅደቅናን ጸሊና እዩ። ብዙሓት ካብ ቤተሰብና ኣብ ጋንታታት ኩዕሶ ስፖርቲ ከም ተፃወትን ደገፍትን ኣካየድትን ይዋስው ነይሮም። ከምኡውን ኣብ ፖለቲካ ከም ማሕበራዊ ራቢጣ ኣሽሁባት ማሕበር ሸውዓተ ሓረካ ተሳቲፎም እዮም። ከም ውፅኢቱ ድማ ማዕሰርቲ ወይ ስደት ዘጋጠሞም ኣለዉ። ናብ ብረታዊ ቓልሲ ተሓኤን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ተሰሊፎም ዝተጋደሉ ዝተሰውኡን ዝሰንኮሉን ገለ ድማ ብህይወት ዝኣተው ኣለውና። ክሳብ ሎሚ እውን ኣብ ኩሉ መድያት ሕብረተሰብ ዓቕምና ብዘፍቅዶ በብዝሒ ንሳተፍ ኣለና። ነቦታትና ረቢ ንጀነተ ልፈርዶስ ኣዕላ ይበሎም። ኣላህ ንኹሎም ይርሐሞ። ታሪኽ ህይወት ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ እቲ ልኡል ሉሉይ ሃዋርያ ምዕባለ 1967 ጸሓፊ በእምነቱ ተስፋይ ኣንባቢ ያሲን ዑመር
علي قجة. تاريخ هيوت توراري محمد حقوس عبرة اتلقول لولي هوار يا معبالي شعن شعت ميتن سلستن شعن شعت ميتن سوسان شوعتن صحافي بأمنته تسفاي أم بابي ياسين عمر علي قجة.